የሚያቀው ነገ ስላለው ነገር አናቀም አንድ ወዳጅ የመንግስት ከፍተኛ ቢሮ ውስጥ የሚሰራ ነው እባክህ አልኩ ደወልኩና ለምን እንደው ማትመጣው ለምን እንደው ወደ እግዚአብሔር ጉባኤ በዚህ ዘመን መተህ ማትሳተፈው ስለው እባክህ ምረታብ ይቺን አንድ ወር ብቻ ተወኝ ኃይለኛ ዝግ አለ እሷን ዘግቼ እመጣለሁ አለኝ አስቡ እንግዲህ እዘጋለሁ ሲሉ መዘጋት አለ ማግኘታቸውን ብቻ አትዩ ምን ዋጋ አለው ሰው ሀብት ሰበሰበ የሰበሰበውን እኮ ጤና ሲኖር ሰላም ሲኖር ከእግዚአብሔር ጋር ሲሆን ነው በሰላም የሚበላው አለበለዚያ ሬሳ ዳር ያለ እህል ነው ዝም ብሎ መተያየት ነው ያማይበላም ያማይበላም እና ክርስቲያኖች በህይወታችን ውስጥ እኛ ነገን አለን እንላለን ግን የለም ዘመን ከፍቷል ጊዜ እየተፈጸመ ነው ምናየው ነገር ሁሉ መጽሐፍ ቅዱስ ለሚያነብ ወደ ፍጻሜ ዘመን እያመራ ነው ያምላካችን መምጫው ቀርቧል መጽሐፍ ቅዱስ ትክክል እየነገረን ነው ምልክቶቹም እየተፈጸሙ ነው የዘጉ የመነኑ መናንያን ገዳማውያን አባቶቻችን ዋሻቸው በመብርሃን የሚያበራላቸው ጸባጋንንቱን ድምጻራዊቱን ታግሰው ከዚህ ዓለም የተለዩት አባቶቻችንም ትውልዱ ይህን ዘመን እንዲሻገር መፍትሄው እግዚአብሔርና እግዚአብሔር ነው ጸልዩ ተመለሱ እያሉ ነው ብዙ መልእክት ወደኛም ይመጣል ተናገሩ እንዳትደክሙ አሁንም ተናገሩ ተናገሩ ይላሉ እነተም ስታዩት እስቲ አሁን የኮሮና ቫይረስ ቅርብ ጊዜ ተከሰተውን ቻይና ውስጥ ይው ዛሬ አንድ ነገር የሰማሁት ያየሁት ነገር የሚዘገንን ነው እናትና ልጅ አብሮ ሲኖሩ እናይቱ ተያዘች በዚህ ቫይረስ ከዛ እንደምትሞት ተነገራት ልክ እንደምትሞት ተነግሯት ልጇ እንዳትቀርባት ተደረገ ልጇ ከሩቅ ነው እንደዚህ ሰላም የምትላት ኋላ የምትሞትበት 10 20 ደቂቃ ሲቀር ልጅቷ አማዬ ናፍቀሽኛል እባክሽ ልቀፍሽ ስትላት አየር ላይ ነው እንዲህ በሐሳብ ነው እንደዚህ በሐሳቧ አቀፈቻት ልጅ ይወድሻለሁ ደና ሁኚ ብላት በዛው በሞት ሄደች ወገኖቼ እናትና ልጅ እየተያዩ ማጨባብጥ እናት ልጇን ናፍቃ ወልዶ መሳም ዘርቶ መቃም መልካም ነበር ግን ዛሬ ወልዶ መሳምም የማይቻልበት ጊዜ መጥቷል እናት የሴት ልጇን ጩኸት የማትሰማበት ናፍቃት የማታቅፍበት ክፉ የመጨረሻው መጨረሻ ሰውን የማያቀባብር አብሮ ቆሞ እንዳስቀድስ እንዳይገበያይ አብሮ በእድር በእቁብ በሰርግ እንኳን አብሮ አብሮነቱን እንዳይገልጥ ማአት እየመጣ ነው አሁን ካላስተዋልን መቼ ልናስተውል ነው አሁን ካላሰብን መቼ ልናስብ ነው ምክንያቶቻችን እኮ በዳግም ምጽአት እግዚአብሔር ሲጠይቀን አይጠየቁልንም እግዚአብሔር የሚጠይቀው ያመካኘውን እንጂ እግዚአብሔር ምክንያትን አይጠይቀውም እና ዛሬ ብዙ ሰው ወደዚህ ጉባኤ ለመምጣት አልቻለም ለምን ስጋው ያዘው ዓለም ያዘችን አንዳንዱ ቦታውን የምሰራበት አይመቸኝም ይላል ወገኖቼ በገነት ውስጥ አዳም ረክሷል በኃጢአት ወርቋል በሰዶምና በገሞራ ሎጥ ቅዱስ ጻድቅ ሆኖ ተገኝቷል በኃጢአት ከተማ ውስጥ ጻድቅ ሆኖ መገኘት ይቻላል ቤተክርስቲያን ውስጥ ያለ ሁሉ ጻድቅ ነው ማለት አይደለም መርካቶ ውስጥ ያለ ሁሉ ወንጀለኛ ነው ማለት አይደለም እንዴ እዚህ ሆነው ውስጥ ሆነው የማይጸርቁ ውጭ ሆነው የሚጸርቁ ብዙዎች አሉ ጎፈሬ ውስጥ ያለ ጽድቅ አይታወቅም በማንም ላይ መፍረድ እኛ አንችልም ፈራጅ እግዚአብሔር ነው ነገር ግን ሰው ጽድቅ ልስራ ካለ ይችላል እሪ በከንቱ ዶሮ ማነቂያ ሲባል ስሙ ራሱ ያስፈራል የሚያንቅ የሚገል ይመስላል ብንጮህ ማንም የማይደርስልን ይመስላል ነገር ግን እነዚህ ዶሮ ማነቂያ እሪ በከንቱ የሚባሉ ውስጥ 24 ሰዓት ኃጢአት ብቻ ይሰራል ደብረ ሊባኖስና ዋድልባ ወይም መቅደስ ውስጥ 24 ሰዓት ጽድቅ ይሰራል ማለት አይደለም
سوچ أساسا سواچو وستاچو تنكارا كونه اندلوت بقبر سدو ما يان مكاكلونو انبيد اغزابير بيتشابلو ياو اغزواتشون عالمين ياو عالم ستاو اغزاتشو عالمين ياو اغزادو عالم ستاو اغزاتشو عالمين ياو اغزادو وانو يا اغزابير مهون بوتاچن مكنات عدلم سراچن مكنات عدلم اهون نعمت اچه من لتقمنو نيكو عالتقم مي شكرا لبين بلو شكرا مزرزرم تهتن عدلم اغزابير ستارا لتريو من لاشا لمستت بمانكاو دول على منكات وانجلنو اغزابير ستارا ممتاتنو موسين منالو ناهزرين نزعو تاسلو عندوتي كل تافانو عالچلم دي اغزابير كو عفش اللي سايهون يفلقو لبو يتفوسك انسونو اغزابير كتهوتنا كتنا سو غارنجي كافش اللي غارا قد يلو اغزابير لباچن انو مفلقو اشي كمنم بوتالا يتران اشي نو يتاسي تراتشو اندان روش عدس مشراني ليلو چو دغمو اي اني ارشاين تچه اني اسرائين تچه بلو امكاين تو يقررو تغردو ان قدوس بيدروس ولون تتو يتكتلوت حكمناچون تتو عبرو يمتوت ان قدوس لوقاس يمنغست غبر سبسابي كفتنيا بالا سلطاننتن تتو يمتو ان ماتيوس تتقمو انجي التغردو اترفو انجي الكسروم اغزابير لجوچ زاري بزدي مشت እዚህ በመምጣታችሁ አትርፋችኋል እንጂ አልከሰራችሁ ቢያንስ ሰው አላማንም ቢያንስ በዚህ ሰዓት ዝማሬው ወደ ውስጣችን እየገባ የእግዚአብሔር ቃልም ውስጣችንን በመንፈስ ቅዱስ ጠል እየሰራው እንደ አዲስ እግዚአብሔር ያበጀን የውቀት አማራጭ እያስቀመጠልን ነው በምንም መስፈርት መምጣት መልካም ነው እግዚአብሔር ቤት እግዚአብሔር የመጡትን እሱም ብለው የመጡትን አይጥላቸው ሲያነሳ እንጂ እግዚአብሔር ሲጥላናቀው አሁን ወደ እግዚአብሔር ቤት ወደ አምልኮቱ መምጣት ነው እግዚአብሔርን ሲመቸን በሁኔታዎች ውስጥ ሲመቻቹ አይደለም እንፈልገው በምንም ሁኔታ ውስጥ ሰማዩ ደመና ባይኖረው ነፋሳት ባይነፍሱ የውሃ ጉርጓዶችም በውሃ ባይሞሉ ጥጆቹም ጋጥ ውስጥ ባይኖሩ እኛ ግን በእግዚአብሔር በአምላካችን ደስ ይለናል ለምን እግዚአብሔር ጋር ስንመጣ አንድ ሰው ጠቅላይ ሚኒስቴሩ ጋር ተጠርቶ ቢገባ ቀጥታ ያ ደግሞ እየተላለፈ ቢሆን በቴሌቪዥን የገባው ሰው እዚህ ቤተ መንግስት ገብቼ አሁን ስንት ሰው ነው የሚያየኝ አሁን እህቶቼ እንዲያሉን እናቴም እንዲያለች ነው እያለ ያስባል ሐሳቡ እዛ ጠቅላይ ሚኒስቴሩ ጋር ላይሆን ይችላል ግን መቆሙ በራሱ አንድ ክብር ነው እንደ ሰው ካየ ነው ተመለከቱ የሰማይ ሰዎች የምድር ንጉስ ጋር ቆመው ይሄን ያህል ክብር ይስማቸዋል ደስታ ይስማቸዋል የቆሙበት እስኪጠፋቸው በሐሳብ ይሰረቃሉ እዚህ ቆምኩኝ ብለው የተነሱትን ፎቶ ደጋግሞ ይለቃሉ የሰማይና የምድር ንጉስ እግዚአብሔር ጋር መቆም በምንም ሁኔታ ውስጥ ሆነ በየመሃሉ ሐሳብ ቢሰረቅ እንኳን ድካም ቢኖርብን እንኳን በንጉስ ፊት መቆምና መናገር በንጉስ ፊት መዘመር በንጉስ ፊት መሰብሰብ በራሱ ክብር አለው ከክብር በላይ ክብር ላይ ነን ክብር ለመድኃኔዓለም ይሁን ናሄ ስለዚህ ስለ ዘመናችን ማንቃ የማንቃ ደወል ብለን ስንደውል ቤተ ክርስቲያን ነች የደወለችው ክርስቶስ ነው የደወለው ቅዱሳን መላእክት ናቸው የደወሉት ጻድቃን ሰማዕታት ናቸው የደወሉት የአምላክ እናት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ናት የተኛችሁ ንቁ የልጄን መንግስት መውረስ የምትችሉት
بمانكا ودول نكتاتشو ستمتو نو ساي نكو مانكا تاي چالم آگل غايوش نكو آورا دورو نكتو يا نكا مئمنان نكو كال نكاتشو ماملت آتتشلوم ماسملتم آتتشلوم راسوني آدانا آدانا ليلو چن مادان آي چلم بمهونم يمانكا ودول أهون يتدولنو بأدس أبابا قداماتنا عدبارات بغت أرب قداماتنا عدبارات بكل الكتموش بهلهم بوتا بملا عالم يدولان لمن مسلاتشو ودرنم تلانم سو يميترفو أمية أرثوذكس قطتن يوامنجد تواهد ووست بچانو كالبلت زائد شانو إنا دولون سنسي دول كمن اندننا كانو تنيتنا اللوي آو بدم بدبن بلن يتنيان اندوه من امان سمان دنززنا حتاتا دنززونا پولتكا دنززونا اكتبستوا دنززونا اقراريوا دنززونا زفنا دنززونا سوسا دنززونا قدل لشنتا دنززونا سلابا النت والدنيا من فكرنا موار تنقولا أسمار شلي برنتشا يبودها منفس زار أفزا دنجز آدن ززونا مدراوي متشوت آدن ززونا سلزي من كات قدلا مية أرثوذكس كتفاش بوهالا وهالا لجو تشاتشن كبري للا تاقر تواهدو للا تاقر تابوت لله تاغر كهنات لللبات زماره لللبات مرغيتوچ لللبات مؤمنان لللبات قدامات لللبات غللاتو يفرسبات مصحف قدسوانا برانا مصحفتو يتقاتلبات سنبتن ماكبروا يتشاربات اطواماتو تغبي ادلم تبلو بجد بلو يميبالبات بصبلوچو متفوس بيتا كريستيان توبو تقتلوبت كوها يزللت قم يلوم يميبالبات هاجر انداناي اهون سلا بزو نغر اننقا سلا راساچن اننقا سلا بيتا كريستيان اننقا سلا ايثيوبيا اننقا اهون كال نقان واغا يلوم سوس سوت هونو تنيتو محل لا يتنياون جيب متانا أغرون مبلات جمه سيقرأت موسوى سما كغنى اللوت سمو انديك أسالونا من يارك من دنو عالوت اي توبا لأي اي زنبالو ناتنيو سلامنو اي ياجبو اغرين لك ياس قبباونو جغرين لماي السو كتب الله وحالا ودن نسو مهدو يكارال يكارال لوي اي كارم باندو لا يأينو وداندو مهدو هيكرم يزام متار إن يازم بلن تنجتنا كاتا دواتشن واندو موچاتشنكو اندك تالي يردفون بزو يتواهدو لجوش وداندو ساباكو يفلسون كرما بما سرات شومكنات أرثوذكس بموانات شومكنات دنجل ماريان بمالتات شومكنات تتمكو يسلاسي لجنة سلاغنيو لنكا شوتو مباروكو بوتاو تشون غباني يطرونا جن ما زجاجت ايتشال تسبسبو دنگاي وراوربچوال بجمله باني وسط ايتچوال تسبسبو ترى بترى نو ماتم ياسوتچو اندا ابيات كريستيان اتقاتلو كان اتاردو بيچ ارلم اهون بالله هنيتا بمن نجنزبو هنيتا بزو كريستيانو ما ملك ماسقدس ارشالو من عربات الناس في عالنا قداسة والتبادة لبنا مرتن بتفلق كايدر على سلاسي بتفلق بولي مدى هلم بتفلق منز كايزونا جبي قبرين استفانوس انشل عالنا نيا ما قرام انشل عالنا ما سقدس انشل عالنا سقاورة مومن قبل انشل عالنا نسامك بات انشل شكري اللبن كاناتم مزابوتا تصدو متو عند دابر الله ولمتو سوسمتو كان يتاقرانو يارمو يتزقانو دارو يتفتا محل لا يمتان يتببرنو من عربات يتمكتكن ميمتاو
كريستيان ياتللن كون تساستنا يالن بمسلنم وستاتشن جن إيانا كزنو كهنو وتككل قداسي ما قدس فنطانت منور إياك آتونو لمن أكرار النت إني أمن كتن بقد أمن كالا أمن كدغمو تلو تاويت موتان لنو إيه أكرار النت بليل عالم مننا يو نايش سننا أكرار يوتشو نزي أهيمانو تن بستاتشو أسكمتو لأملاكاتشو يقدلو مسواتشو إجاتشو بنزوان دم يمتاتبو ينسو أستساسا بيتوبيا لي نبي محمد يسل منو إمنت مسواتش تكتايو تشاتشون بچكر ساعت كآدم حزب مرتو أمريكا لكم جابان كوريا لكم روسيا لكم يلاكوت إنجليز عدلهم يلاكوت عليان عدلهم يلاكوت كآلم حزب إثيوبيانو لمن إثيوبيان كريستيانو إنجداتو كباين عدشو إهن كفو جزي ودن نسو كيد عدشو تسالف عدشو بلون يلاكو عدشو ماتو تقبل إثيوبيان ترونو توعدو تكبابرو إيانوراني عدلو إيانوراني عدلو بسر بدر بقوب بمهبراوي نورو بيتا كريستيان سيسر رانجات ميا قبلو دقاق مسلمو چال دنگا ميا قبلو تابو تاچن سيگوا يا كريستيانو ستابو تقبا بلو قوما يتوى جوا اللو ينياني اخبرو اللو انيا من نسون اكبراني نورنو زاري اكين اندى زار اللم انزان ما يوكلو بسماتشو امدو اقراري وچو كر كالبتسك بيتا كريستيان كالافررس مسكرون كالاورر فزمو اي چارم بلو فبزوانة نقر نمت مجمرة بقابتشا كريستيان سيتن أسوأتسا أقبا كسوا ولد بزي كتر تقنسال كزي تقنسال إذا تدمران كذاس يولي المقود أقرأ نقر نبال ناستكم انجو دروني قنطة يشاشال اللي يفر كنات ماتن ودي تشش انجو نقروني يقنطة لنور يهل ما نندبتيونه ما نجهلت يعني توعدو هنسان قدرناه ينقعون سواك ينقعون كيس أباس مهمن قدرناه من السيرون بما هزن سلزم إن يارا ساتشني يقدرنا للموي إيا دفانو على للموي كان نسو سيف يعني عيبان تموي دمزل يلو سيف سور قداي كبشتا هلو يكفا إسحاقياس عند أسراس الدستلاي الجوتشاتشو بدم تنكروان لنا تات أبوه إهن ما قوم يسفل جمعنا مداني تموات يجزارنا سمك أمنو هاسابون دنا ساس سبو دنجل ماريا ملانكو آدم سايف فتر بأملاك هلينا تاسبات نور ربار تاسبات نور ربار هلاتين تاسبان المكزابير سن يتعصبني اكزيابير عصاب من قد يزقو يتواهدو لجوج متوهن قبائي اي كلاك الامالت بيتا كريستياني توان زاري عدلم كهيانا كسلاسة عمت بوها لقن واقع اسكفلاتوان قطر واقع اللو ياندن سو واقع يماك اقل قاي عدلم ياندن سو اقم النوك قالي هيدال تبنو بطعم كبادنو ياندن سو واقع بتواهدو يجباني عند سو قدر انديتنا من ردو انديتنا ويجباني عنه كريستيانو قوم بلا ما سبال بقب عند مبال متركوت مسالي عنه قاقرنا لجتا هل قزي بيتا كريستيان نصاباتو قاتمت عنه هل قزي استمراتان عند كنغن عند أكراري كاكرسنا وجعلنا لأمنا تاقال لاتشو إتشلي كأورتوروك ساوت تنكارانات بزو سو تافرالي سلووت علي سلذي آقبتا عند السؤال لكريستيان كمتول إني بهابت ببيت أمالي يلو سادات آلنا غنزة بجر بمتفلق هلو متانا سبكو آقباشان لو بلو ينورم شكرسنا نبربات هيدج بس عمنتو
روب كانو أتوات من هنا نو ولتنيا روب كرج أتندي من هنا نو سوستنيا روب راي بيتوا هيدو بيتوا سهيدو كتب لالش لمن دنيا تفاشو أي من المكنة ترستج أو كوبات من دنيا وسلا لا جبانو ما نن قالين كرسنا وجاو كترات شنك النساش تمارك شاو موتنا ولني أي دي ودي جوانو قديتانو إيش أنت نجرب تشارش تقولش أنت عروب بتشوي تكرسان نيلين يعني كم تاش تللي كل تاندو على سيلني كوتراندو لاندين نلا ما تشارش هذا إيش شيء ما تاندو عليه عروب لا تبي تبقوات بي تبقوات ترثاونيا كتراونيا بلا سنة جرتش وسرمو يا دورو وات سريلني علىت بتوم الزام هي تثا يا دورو وات مسرات جمرتش استوي ما تعلم عليه إنك تيجي تكون ساتش سذجاي ساتش أو يروتو مت دورو واتون سرتا با يعني المتاعبهم تبكان ليش ناي ليجي أهون بيت كريستيان مهيد على بنار عليهم مهيد على عليهم إنجليا سباتي خاص قد تدوين أندرا غير أقولي من هنن بس أم كان يسار راوتن دورو يبلو يعني هيدا لو أبريوت أهون كبلوس أم أجري فرسو أي خالو السؤال الدفان أصعب أصعبنا عندما ما يبرو كذا كلي بتم كتان كأن هو كلي أبلا لو خال أكرر ربيش بدلو إني إني نادر كأنه بيا أنشد شان أني داروا سويو سامي إزوات بيتك زاريد إما برهان لجوان ثقافة ألج إزوات مت سئلوا كوستر عندما لا تالج بمسك هذا إما برهان لمن فيتنا الساشي دورو ببلا باقي جيل ليش ما تتشالو ترك بينيالو أياتو ساتو دغمو آمتم ليش أمو تتشالو نفس المعران كباد نقر إما هونو تنمولو هونو ياتشين نفس آمت ياندي سواق أنقوان تولدو أردو بما هز أنجم مريانو كبادنو سذيب بقدرة تشلائي نيازي قابن ديم سميتاني أنو إينا قرن ديكم نكا يمانك أو دول تواهدو لما من آمن يمي الدرق سلهونا كاهوم بوالا أي سرام إيوتوج بمن يردان النسرة النتبابرة قدين ناتشو ولتن ياسيتة النسرة بدن بادرغن يباس هات أتوس كمن قبا النولد كاقبان النولد كنين ميبالون هاتك لمن مسلاك بمن أساد دقوالو نفسو مياد دقون بمن أساد دقوالو إيوتوش لك جوراتشو بستاتشو تمرفن يالو زنبلاش لو تالش كفتون من علو قلت اتشا مرفن يال يعني جورو يبسانو مرفن يالو مداني عرم يبساوني كفتون قرورو سايد اخنو امي ادري مسلات شوال ورامو رأي امي مقب عملاك مقبنا لقد الله شوال بس يبا قطر النقا من يهونال اهونا يتاوكم بس زاهدا يالا قدب كهولو يولدال قدب اللما مستم سبستم كچال يا قطر يبا زاهدا اندان كفل هاقروش انا قطر كتموش يتشفنو كريستيانو يتفاني يالو يتفا لمن قطروا بتأم كبار سلهونا الزيلاي تكرت مدرك ياسفل لقال يقبض توال الزيلاي من قات ياسفل لقال كذي وجهي كريستيانو وجه أهونم زاري عندك ألد من ناتشوا بزونا قروش قالوا مجمرة قطرنا قطر سبزا يا سالاس أربعة متوالا أكدونا مسراو تلات بنات أي واقعام تلات وتأتون أي تونو كذاس مرچائي لحال كذاس راسو يقبال بيتمنغس هلوني قطات ترال كذاس كذاس بيتكرسي عمبستوال ايه بولي مدهيم لزي درجة فلقال ايه ما اكلو لزي لحال من اكمال مسكلا دبابايو تنستوال لحال من اكمال عنده كامل نتقوالا جبكه دوشا من اكمال من اكمال اهود
እሁድ ቀርቷል በአርብ ተቀይሯል እሁድ የሥራ ቀን ምን ታመጣለህ ከዛ በኋላ ጅብ ከሄደ ውሻ ምን ጥቅም አለው ጊዜውም ሰዓቱም መስራት ያለብንን መስራት ያለብን አሁን ነው አሁን ነው ለነገስልጋ እኮ ድሮ እንዲህ ነበር መስቀል አደባባይ ነበር እህትም ከተባህር ነበር እንዲባል ነው ምንፈልገው አሁን ባለው አካሄድ ከአመት በላይ ምንዘልቃል መስሎ በደንብ ልናስብበት ይሄ ዋዛ ፈዛዛውን ትተን በአላማ የሰው ማንነካም ራሳችን ግን መብታችን ተጠቅመን ህገ መንግስቱም ህገ እግዚአብሔርም የሰዋትን ካንጂ የራስህን ማስፋፋት መብትህን መጠቀም እምነትህን ማሳደግ ትችላለህ ነው የሚለው ተሳሳትኩ ዋሸው ይሄ አንደኛው በዛ ላይ መንቃት አሁንኛ ብዙዎቻችን ኦርቶዶክሱ ግዴለሽ ግዴለሽ ሰበብለን ምንጓዝ አለ የለንም ብዛቱ አለ ሃይማኖቱም አለ ወኔው አለ በጣም በጣም ጥሩ ነው ደስ ይላል እጅግ ደስ ይላል ግን በእውቀት በአላማ በጽናት መደገፍ አለበት ሁሉም ቦታ ያለን እኛው ነን እዛም አለን እዚህም አለን አንድ ሰው ፕሮቴስታንት ሆነ ከተባለ ዘፈን አልሰማም ጌታ ነጻ ወጣ ይላል እዚህ ባሪያ ሆኖ ይኖር ይመስል እዚህ ባካችሁ ዘፈን ግዙ ብለን የሸጥንለት ይመስል ቤተክርስቲያን ዘፈኑ ትላለች አትልም የራሱን ድካም የቤተክርስቲያን ድካም ያደርገዋል ዘፈን አቁም ዳንስ አቁም መጠጥ አቁም ጫት አቁም ሲጃራ አቁም ይላል ከዚህ ሲወጣ ቤተክርስቲያን ቃም ስከር ደንስ ዓለማዊ ሁን ብላለች አላለችም የኛ ራሳችን ድካም ነው አሁን ትልቁ ችግር ምንድን ነው እምነታችን ጠንቅቀን አላወቅ ነው ኦርቶዶክስ ነን የኔ እናት አሁን እንደ ድሮው ከሆነ ጥሩ ነው የእናት አባቴ አሉ ወይዘሮ አስረሳሽ ዋለና ሰፋ መኳንንትም ጠይቋቸው አንድ ጥቅስ አይነግሯቸው እኔ ብዙ ጥቅስ አውቃለሁ የነሱን ያህል ሩብ እምነት ግን የለኝም ሲጠሯት መብራን እንዴት እንደምትመጣላቸው እግዚአብሔር እንዴት እንደሚሰማቸው እኔ ጥቅስ አለ እምነቴ እነሱን ያህል አይደለም ድሮ የነሱ እምነት እግዚአብሔርን ገብርኤል ፈጠርከኝ ስትል የኔ እናት እግዚአብሔር አስተካክሎ ነው የሚሰማት የእውቀት ችግር እንጂ የእምነት ችግር የለም ልትል የፈለገችው እግዚአብሔር ፈጣሪ ነው ብሎ አርሞ እግዚአብሔር ይሰማታል ያውን ትውልድ ደግሞ አፉ ጮሌ ነው ጌታ ሆይ ጌታ ሆይ ኢየሱስ ኢየሱስ ይላል በአፉ እንጂ የጠራኝ ልቡ ውሸቱን ነው ብሎ እግዚአብሔር አይሰማው ስለዚህ እግዚአብሔር ከመቶ አምሳ ዳዊት የልብ ቅንነት ይላል የድሮ እናት አባቶቻችን የቀደሙት አሁንም ያሉት የዋሆቹ ጠንካራ እምነት አላቸው ያሁኑስ አሁን ያለነውስ እምነቱ አለ አዎ አለን ጥርጣሬ የለኝ በዚህ ክፍለ ዘመን ባለ አሁን እኔ ባለውበት እድሜ ባለ ኦርቶዶክሳዊ ወጣት ጥርጣሬ የለኝ መንግስት ህዝብ ጠብቅበት ብሎ በሰጠው ጠመንጃ እየገደለው እየሞተ ያየ እንኳን ልሸሽ አንድ አንድ አብሮኝ መጣ የዛን ቀን ሞትን ናፍቄ ያጣው ምን አለ ዛሬ ባረገው ቀኔን የሚልጃል ዞሩን አብሮ የሚያገለግል ብዙዎቹ እንደዛ ነው ተዋህዶ ሃይማኖቴን በመዝሙር ሳይሆን በተግባር የሚገልጥ በሃይማኖቱ ድርድር አያውቅም እውነት ነው እምነት አለ እምነት ግን መሰረት የሚኖረው በእውቀት ሲታገዝ ነውና ያሁኑ ትውልድ መጽሐፍ ቅዱስ ይዞ ስለመጣ ትውልዱን ሊያጠፋ እኛም መጽሐፍ ቅዱስን የቅዠት ማባረሪያ ብቻ አድርገን ትራስ ከምናደርገው መጽሐፍ ቅዱሱን ገልጠን ማንበብ እንጀምር እውነት አሰት እውነት አሰት መጽሐፍ ቅዱሱን ገልጠን እናንብብ ከዛ ምን ይሆናል እንማር
النوك عند مورا باند كم فايبر بولتوم نو كريستيان بمنفسا بعلماوي وقت دغري دبلوما بنورو بمنفساوي يوم يماوك ودسن بتمرت بيتوش قبطو أجر كورسوچن رجاجم كورسوچن يماوسد قديتا لبت وديتا ساو قديتا نو لمن إنيا كاوغن راساچن تبك ألن هلت تماركو أهدم اندي سيلو اندي اندي هلان أتشلم منين ما تتالل هلوان لك اندات اتيوتروس ميسيوناو يعني بزابة كل متونا وانجيل النسبكو أتشوان مانن انانتن انيا نتون بيانن آو اندو أتفرو وانجيل كو التقبلو عالو النقلس ان السودان ان ليبيان تتاتشو اندي اتيوبيا متاتشو إنيا بسلاسة عرات تامة تمرت بإيثيوبيا ويغنزة منستر أما كاينت فيليبوس كاوارياتان دوات مكونا اللي أهون نانت ماناتشو انديت إنيان انديتلالاتشو ناورنو تفلقو يتغنين انديت فلقو تلونا اللاتشو إيسوس تفلقو بإيثيوبيا كتغني ويتوال أهون إيسوس سايون مياس فلقن السون سلالن ماجد مدوشا مارشا انديت اندى ميسرا السون استمرون نالو كريستيان إنيا إنو قال سيمتا أباتو تشنقان بزي منغد كريستوسن ألم بلوغا ملسو إنيا سلا كريستوس من نظر إيهو كريستوس نبي ينو نمينو إيهو عملاكنو بقدسان لمي متاو بكيدات وفرسبنا لمي متاو إنيا نتاتك واتات قديتانو أهون بزي لاي كالجكنن تواهدون وداتا لأمنتي مالت وشت بتغبار النقلت زاري تمرن بولي من اهلنا نقرقواتو لما استمارن جاكن بولي من اهلنا امستشي وطات مزقبو مزقبات جمروان تركبو كزاس ممهران مدبو بسدستورنا بارات تور كورس اسلتنو باباسات باللوبات هلاتشن ايدان لما استمارن زججو جارسوان ايه بيتشار اللو قرائل قراني ومداني ألم من نهر بطولو واتاتي تركب متا كواتا من يتكمل مهرتاب نايتو مهدا أترك مهرتاب ملون ما سماتينجي يكر السناقبو ممارد اللهم مقربنو مزمارد اللهم مقربنو سلزي متا نارلو كمتا نموحالا سنتو سونو يكررو نو عونن دي متن إنك أنا بيتكر سان يوم نقرا سنور قرب لنا للنذر ليكو كديوس يا نسافر كسيستمر إن ده زي بزوجنا بقى كاتم أوسط يوم أنت تزكاج سينما من ده عند كونسرت هاي نت إن ده زي تري تتايا ستاي هذو ما مولو مول ليش مولو هيد إيه من شجران من شجران يا رهيد من شجران هيدا هذا عندي سيد بتشاكرش زكاش جوز إيه تماري كتش بلا تمارن السور نجمو ما توش يسوي عليه مثل يجوا هاي سبكان بدم سني ما والكوز هو مات سيعود تيجون قبي مولتال مالتنا بقوله سجى ما نميل يا يوت عندي سيد نه من هو نحن على سيد هذا لا عندي سيد كوا شيء سوون دالارك نسوي توه نبرال عندي سيد أو عندي سيد دروم نبرت جسوانات أهون من نبرت دروم مسامعني صنات أهون مسامعني صنات دروم تنورو أهون بنوراتو نبر دروسنا نبراتو أهون نبراتو سنتو ساونو بيتا كريستيان مية مهاتبة إيمانو تيمنو إزي أميك أرو متناد جين إنه ما سياتو إنه نارل إنه من دنانته يسو ملك تستلالا فيني ساو يمناك مبتون تتقمو بينك أنين قوان أي تلم أكبرونيال تناغر برونيال يمناغر قديتا لبج يمسمات قديتا لبج كزاس تمارو بيالنا ونمار النقبة انسلطن راساتشن انتبقى لن منو داتشو نستمر لن ليلو تشون ماركن نامت آلين تماركن آنيرم كزاس نسهان قبال لن انقرب لن من قسطن نرسال لن يكزياب هير آلاما إيهنا إيه بچان كذا وجهي بيتك السالي لألام إلاد
የተዋደው ልጆች ወደ መጨረሻችን سنሄድ የቤተ ክርስቲያናችን ነገር سنናስብ ቀደም ያልኳችሁ የቁጥር ነገር ያሳስበናል እኛ ያንን ማንጠቀም ከሆነ ምንወልድ ከሆነ በሀብትም ደግሞ ተያይዘን ምንናር ምንረዳዳ ከሆነ ጥሩ ተምረን ጥሩ ቦታ ምንደርስ ከሆነ አትፍሩት ቤተ መንግስቱን እየተማራችሁ ግቡ ምን ችግር አለ ጻረ ማርያም ከሚገባ ማርያምን የሚወደሽው እምዬ ማርያም አይሻልም እና ምን ነው ዋሻው እንዴ የማርያም ወዳጅ አይደል እጣነጣን የሚሸጠው እግዚአብሔርን ያለው እግዚአብሔርን የሚፈራ ኢየሱስ ክርስቶስን የሚያምን ይሻላል እንዴ እማምነው ገድዬ ጸርቃለሁ ምለው በለው ምለው እሱማ ምን መሽወር ያቆይናል አንድ አመት ከንቲባ ሆኖ ቢሾማል ዳሊ አብዶ በአንድ አመት 123 መስጊድ ያረሉ 20 አመት ቢገዛ ኖሮ መታጠቢያ ቤታችን ሁሉ መስጊድ ያሆን ነበር እንዴ ተገለጠችሁ እናንተ ምን ይሆናችሁ ነው እና ተማሩ እንዴ ባለ ታቦቱ ሙሴ እኮ ነው መሪ የነበረው ህግን ያወጣው በሲና ህግ የተቀበለው ታቦት ያለው ማን ነው መሪ አይሆንም ያለ ታቦት ያለው ማን ነው ሚኒስቴር አይሆንም ኢታማጆርሽም አይሆንም ያለ ማን ነው ታቦት ያለው እንዴ እነጃኑ ያስቀድሷል ነበር እንዴ ይቆርባል ነበር ያስቀድሱ ነበር ወንጌል ይሳለሙ ነበር ደመራ ይለኩሱ ነበር ጥምቀት ላይ ይረጁ ነበር በጀት ከቤታቸው አውጥተው ቤተክርስቲያን ያሰሩ ነበር እቴጌ ምንትዋ ጎንደር ላይ በእንቁላል ነው የእመቤታችንን ቤተክርስቲያን እንዴት አድርገው እንዳሰሩ ዛሬ አርብሮ ሽሮ እንቁላል ይበላል እንጂ ማን የማርያምን ቤተክርስቲያን በእንቁላል ይሰራል እንዴት አድርገው ነው ሰበታ ቤተድናግል ሴቶች ገዳ እቴጌ መነን መኖሪያቸው ነበር አንዴ መኖሪያዬ ተዋህዶ ናት ነገ እኮ የሚቀማት እንጂ የሚሰጣት አይኖርም ዛሬ ልፈርም ብለው በቁም ተናዘዋል ሰበታ ቤተድናግል ሴቶች ገዳ የተዋህዶ ገዳም ሆኖ የቀረው አባቶቻችን እናቶቻችን መኖሪያቸውን የሰጡት ጊዜያቸውን ህይወታቸውን የሰጡት ምን ችግር አለ ሚኒስተር አርገ ማርታ እተደም አይደለም አይደለም ችግር የለም ተማሩ ላይ ትንተረስ እግዚአብሔር ሀዳት ግን ችግሩ ወንበሩ ሲሰጣ ወንበሩ ላይ ሆነን ምን ሰራው ስራ ነው ግፍ ካረግን ዜጎችን ከበደል ቤተክርስቲያንን ከረሳን መተን መሳለም ካፈርን ያኔ ውርደት ነው ያኔ ውርደት ነው አንዳንዶች ድሮት ያናቃቸው ነበር ከሰምተው ጀምሮ ይመጣሉ ይለምናሉ ከዛ በኋላ የሆነች ቀበሌ ይባል ክፍለ ከተማ ሊቀመንበር ከሆኑ እዚህ መምጣት እንዴት እንደሚፈሩ አረ ምንም አትሆኑም ብትመጡ ትከበራላችሁ እንጂ እምዬ ምን ይልግ ታቦት ይዞ ማርያምን ይያረል የዘመተው ስሟን እየጠራ እንደ ሀገር ነጻ ያወጣው ኦርቶዶክስ ኮን ክብር እኮ ናት ክብር እኮ ናት ለምን እንደሆነ አላውቅም ትንሽዬ ስም ያላቸው ዝና ሲመጣ እቺ ቤተክርስቲያን ጋር መታየት አትፈልጉም ማን ነው ለዝነኞች አሁንም ያላቸው ማን ነው ለታዋቂዎች አለማወቃችሁ እንጂ እግዚአብሔር ካላወቃችሁ ምን ይጠቅማችኋል ስለዚህ ሳኦል ከፍ አድርገው እግዚአብሔር አህያ ፍለጋ ሄዶ ከተናቀው ወገን ነኝ ሲል ቀብቶ እግዚአብሔር ንጉስ አረገው ንጉስ ሲሆን አጃቢዎቹ መጡና ያላንተ ሲሉት እግዚአብሔር ረሳ አጃቢዎቹ ፖለቲከኛው ጋዜጠኛው ከስር ያለው አድ እንደው አሸርጋጁ መቼም ወይ እንደወቃቶ አባራ ልብሱ ላይ ሳይሉ አባራ አለብ አቤት አሽቃባጩና እግዚአብሔርን አስረሳው አይቻለም እግዚአብሔርን አስረሳው ከዛ ነው አለ እግዚአብሔር ነው አለና ሳሙኤል ናቤት በቀንድ ዘይቱን ሞልተህ ሂድና ከእሴይ ልጆች መካከል አንዱን ቅባልኝ አረ ዋናው ንጉስ እኮ ቤተ መንግስት አሉ ከሰሙ ይገሉኛል መፈንቅለ መንግስት እኮ ነው ንጉስ ይያለ ንጉስ ይገባል ምስጢር አርገው ነገሩን እንዳይሰማ አለው እሺ ምስጢር አርገው ሄዶ ዳዊትን ቀባው ዳዊት እስካድ 40 አመት ሳኦል ፈላጭ ቆራጭ ሆኖ ኖረ እማይመች ሰው መጀመሪያ ሳኦል ከትቢያ ያነሳውን
جيرستلي كتب يعني الساون إخزار الرسا يمت أبتن ميرسا ودمت أبتن ملسا ينبر أبتن ميرسا مريم ميون سباكي ميون سماري ميون مستر ميون بالهبت يمت أبتن كرسا ودمت أبتن ملسا لمن بلوي مشم كأرنينة ودبيت منغست يمي وست ما سالج أمنغد يلم إغزابير منغد عبجتو ساولن ودزابو تامتو أجابي وچو ياسا جبون إغزارن أسرسوت خوالا إغزابير تاوو إغزابير سي تاوو أجابي وچو اندادرو السون ما جباكوم إغزابير سي تاوان عالمي تاوان إغزابير ناكوون ما نمما يكبرو كبر كمدان عالم غانو غرما موغس مفرات كشارو مدان عالم غابتشان وانا اللاتشو يغرما تشوانكو وانا داويت اغزابير زيغا سينك مهرتاب يسبك سينك او شي مهرتابو چل بغن ياسادقا اللو اللو يال فلاج قراجوني لكو يچلالو النزاس كارغو زميلن يال اهون اغزابير اقباتشو كوالو يبدن هداف يسران ببيتو دنور انچلالن جن داويتوش بكس كيلونو سامويل وبيت مقدس بكسيل افلينا في نهاس تقصفو بدورميدا ايليم انغو تقولمو ودك يا اغزابير كان سيدرس نغر يتغيرال اغزابيرن يناقو يناقالو توحدو نغفو يغفالو تابوت يقللو يقللالو يا كهن كبر ياواردو يوردالو مسقالون يطللو لا ينسو يوركالو إهنن بزمنات هايتنال تملكتنال تاريخنا درونال سلزي ساول بغيزي وغيزي داوي تادقة ودقة إنا سووش إغزيابير كف سارقاتشو كف سارقاتشو إغزيابيرن مرسات يلباتشو بتلي لكتقوان درجيك الدمن دنقرن يتشين يهاجر بالولتا امية أرثوذكسن في ذلك أرضا برانا دامتا ألم بتبتا سلطاني ليستمارش بلاري بلا كرسا ألمين يسقم ممتي كان دينجاي أسرهولة تكرابي تكرسنا سرتا بسلطاني ألمين يسدن نكش ثاكي وبي بي سي غازت إنيا غرامان كوك أسرامت وفجت ناتو ما هتمونا ملكتو بلو تابو تسئول يتنات بلو فلقو مجأ الرشالاي زافن مدبق سامره بج أكاوش محال عنورو يتبالون بهيل إتوبعان تتقمو بطال لزانو ببزو متوشي صلاتو چاچو مكاكل تابو تسئولن يدبقوات سلزي براهاون يقوارتج بورك يتلبتج اكزيابير بطاتو يسعف بات يوردانوسن يكفلج ياتي صلات موسي إتوبيا أكسومنات يزام عالبيت هنن ليلا وينورو نورو ما تشاسكمتن نبره وداجي توحدون اكبر توحدون ودت عامت اسكامت طانا يغدامات زورياونيد نغستاتو يورق اكليل كاباتچون كبراچن اكيلاچن توحدونات بلو يتنيوبتن يورق الغا سايقر لغداماتو ستتو يالفوبتن يا كبراتن النزان اسب اكبروات التغدو اواردوات كن بزوج امامواتاچو كفتوال امي جي ارتودوكسن هلو ميولادا سيهون بيادلاتشو جيتام يسوسم الزيونو تامراتوم صبلوم الزيونو اتعانوم الزيونو فوسوم الزيونو امي تايو تمكتوم دمراوم صوموم اللبابسوم زماريوم يمي تايو نغر ويبات هلو اتوبيان كارتودوكس ارتودوكسن كايتوبيا مريتو مايت ايتشال يتشين ويتكرسيان الناكورات تأمراتوه بزو اندو اسفال لمودج تو ليلة علامات تلو سبت بلاتشو غراتشو ورد ديوالنا ابونا عروم بيتشاب التهدو دوف زناب يزنبه تاراو كفتونو وستقن تبايدن هيدهكو بتايو زوراو يزنبال قن تبايدن اكزيابهير تأمرون بزي تأمر بتأفابت بزي عالم بوشت باسات نبيات عالم بميتوارا بربت باسات نبيات عالم بميتوارا بربت بزي عالم وستكو تواهدور انديت بتعمرات انداد جوات تملكت ايستي زناب سام يسنبه يسعدكم بوتات نكام تبلو تبات تلم سيبال
ይሄ ቃል ኪዳን የታለም ላይ ነው ያለው ይሄ ታምር የታገር ላይ ነው ያለው እንደው ቢያገኙት ኖሮ እነዛ እኛን የሚያስቀምጡን መሰላችሁ ዘይቱን ፎቶውን ለጥፎ ለእህል ለቀለብ ማይሆን እንኳን ዘይት እየቸረቸረ በቴስታና በካራቴ ሰይጣን አወጣለው ይላል ይወሰደ ህዝብ ይሄን ቢያገኘው በጌታ በኢየሱስ ስም ፕሮግራማችን በዚህ በዚህ በቴሌቪዥን ይመጣል ማስተዋቂያ ሰራ ሰማ ይከፈታል እኛ ቸርች ግን ዝናብ ጠብ እንዳይል በኢየሱስ ስም ከልክለነው አለ ሲለ እንደዚህ ያለ ህዝቡን ይወስደው ነበር ሌላውን ተው ተውሱን እሱን ተው ዝም ብሎ መርቆሪዎስ ሂዱ ወይ ሐምሌ 25 ወይ ደግሞ ህዳር 25 ሂዱ ነው ባይኔ ነው ያየሁት መርቆሪዎስ ሰማዕቱ ካህና ሲዘምሩ ስዕሉ አብሮ ያወርባል ያሸበሽባል እልል ይላል ሄደልኩ ወዳጄ እንደው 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 ስዕሉ ስዕሉ እኛ ይሄርን ጊዜ ገና ይዛሬ 10 አመት ነው ይርኩት እንደው እምነቴም አልጠነከረም ልበል ምንድነው ብዬ አይነበረ ካህናቱ መዝሙር ሲያቆሙ ያቆማል ሲዘምሩ ይዘምራል አንድ ነጭ ነበር እንደው ኤሌክትሪክ ሰክተው መሰለውና አሳዩኛል ካላ ቄሰ ገበዙ መጣው እንዲያርገው ይዘው ቆሙ ዘምሩ ተባሉ ካህናቱ ሲዘምሩ አብሮ ጊዮርጊስ ሰማዕቱ መርቆሪዎስ መዘመር ጀመረ ተመልከቱ እዩ እዩ ወዳጄ ወዳጄ ምንም እኮ አሰልሉ አይደለም ራሱ እየሰለለከው ነው በባዶ የኛን ሰው ይወስደው አይደል እንዴ ይስ በባዶ ይዘለለ ምን ፍለጋ እንደሄደ ለምን እንደሚልከሰከስ አላቅም ምን ፍለጋ ነው የምትሄደው ምን አተ ነው የምትሄደው ተአምር ከሆነ ይሆናልልኝ ፈውስ ከሆነ ጸበል አለልኝ ክርስቶስ ከሆነ ስጋዬን ብላ ደሜን ጠጣለ ኢየሱስን እያየ ኢየሱስን ፍለጋ ተገለጠ እንዴት ትለዋለ ተገለጠ እኮ ተፈልጎ የተገኘ ነገር አትፈልግ ጽና በቤት ኑር በሃይማኖት ወደዛ ወደዚህ የሚያስብል ነገር የለም እንደው ብትተው ብትተው ነው ብትረሱ ብትረሱ እንደው ብንተው ብንተው ከተአምራት ሁሉ ከተአምራት ሁሉ እንደው በህይወታችን አናንሳው አናውረብን እንደው 125 ኪሎ ሜትር ደብረ ዮርዳኖስ መሄድ አይበቃም ኢትዮጵያዊው ጻድቅ መሬት ጦም አድርም ተብሎ ሰው ሳይቀበር ማድርበት ተአምራታዊ ቦታ አይበቃህም ወይ ሂድስቲ እ 9 ሰዓት ተጨነቁ 10 ሰዓት በቃ አይመጣም ማለት ነው አልኳቸው ይመጣል ካልመጣስ እዚህ ካለ ነው ቢሆን እንጂ ቃል ኪዳኑ አይቀርም እዚህ ካለ ነው እንዴት እግዚአብሔር እንዳወጣኝ ዘለት ማምላክ ደነገጥኩ ቤተሰቦቼ ጋር መደወል ፈልኩ ተረጋጋ ቆጭ በል እሱ ያለው ይሆናል ስለደወልክ የሚቀር ለመሰለ እሺ ባይቀርም እሺ ምን ፈራው ሞት ነው ማይቀረው ሞት ነው አሉኝ እግዚአብሔር ያስቀመጠው ንቃ አይረሳም ስለዚህ አንድ ክፉ ንጉስ ተነስቶ ጨካኝ ሽፍታ ሰውን በሙሉ አሰልፎ ሲያርድ እርጉዝ ሴት አየ አዘነላት ከዛ ሂጂ ሂጂ ነውጭ መጨረሻ ተሰለፈ ያላት መጨረሻ ተሰለፈ ያላት እንጂ አትሞችም አላላት ሰልፍ መጨረሻ ነው እንጂ አይቀርልህም ማለት ግን አራት አምስቱ መጣ ተመስገን ባልንም ግን ትንሽ በመቆየቴ ውስጤ ደስ ቃል ኪዳን ነው ልላችሁ ነው ማየት ነው ወይ ደግሞ መራቤትም መሄድ ነው ሰው ከተቀበረ የጻድቅ ቃል ኪዳን ነው ምስጥ አይበላውም ተባለ ሲቀበሩ ነትም የጻድቁ ቦታ ሄጀን ያዩት አይበላውም ወጣ አርጋችሁ ቅበሩት እግሩ እንኳን ትንሽ እንች ከወጣች ይበላዋል ይበላዋል ለእናንተና አይተሰጠው መሬት ላይ ይበላዋል ስም አይጠራም የእነሱ መሬት ይበላዋል እዚህ የተዋህደው መሬት ላይ ግን የጻድቁ ቦታ ላይ ግን አይበላውም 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 መቶ ዓመት ይሆናል መቶ ሲሆን ያወጡና ያቆሟቸዋል እቺ አጼ እንትና ልጅ ናት እቺ ልጅ ያሱ ናት እቺ የጋሽ እንትና እቺ እንትና ቆሞ ክራቸውን አስረው ቆሞ እንዴ ሁሉም ቆሙ አንድ አይበላም ምስጥ እንዲህ ይከለከላል ታምር ከዚህ በላይ አለ እንደው የሰሞኑ ያሰት ነዳት ያገኙት ሰው ይተርፍ ነበር እዚህ ይተርፍ ነበር ወይ በሚዬ ማርያም እንደው ባዛኝቷ በድንግል ማርያም እንደው መሬቱን ተመርቶ ይወስድና እንኳን ነፍስሽን ስጋሽንም ምስጥ አናስፈላም እ ነይና እይ ይቀበራል አይበላም ጌታ ተአምር ይሰራል እንኳን በነፍሴ በስጋዬም መበስበስ የለም እያለ ይላል ሰው እኛ ጋር እኮ እውነት ይዘን ይሄን እውነት ማን ይናገረው ይሄን እውነት ማን አውጥቶ ይመስክረው ተአምር
ወይኔ ወይኔ ታምርኛ ጋ እስቲ ጻርቃን ሂድ እስቲ ቁልቢ ሂድ ክርስቲያን አይደለም እኮ ሙስሊሙ ነው ጃንጥላ ይዞ ስለተሰመረም ይለው እምዬ ኦርቶዶክስ ሸንኮራ ሂድ ካንሰሩ ጉበቱ ጭንቀቱ እንዴት እንደሚድን ታምር ከኛ ወደ አረ ወዴት ነው ያለው እስቲ ሂድ ከላሊበላ አለፈ ብሎ አቡነ ዮሴፍ ሂድ ቃርሚያውን እኮ ጦጣ ዝንጀሮ እህል እንዳይበሉ ተከልክለው ቃርሚያው ተይቶላቸዋል አንዲት አይነኩም ቃል ኪዳን ነው እህሉን የገዳሙን አይነኩም አራዊት እንኳን ተገዝተዋል ታምርኛ ጋር በስቷል አለ የተዋሕዶ ልጆች ምንም ፍለጋ የሚያስኬደን የለም አሁንኛ መበርታት የሰው አነካም የራሳችን ግን እናስከብር እንስበከው እንናገረው እነሱን ተናጋሪ እኛን ሰሚ ያረገን ማን ነው በሰላም እግዚአብሔር ትሉኛላችሁ እነሱ ቀለል አድርገው በሰላሳ ቀን ሄዶ ዋና ዋናውን ይዞ የአዲስ ኪዳን መካከል እሱ ነው ሌላ አስፈልግም መንገድም ይወትም እኔ ብሎ ሲንጣጣ በውሸት ሳይገባው አንተ ገብቶህ ለምን ዝም አልክ እንግዲህ ወዳጅ የተዋሕዶ ልጆች በርቱ ጠንክሩ ርስታችንን እናስፋ ቤታችንን ጠብቅ ሃይማኖታችንን ጠብቅ ማተባችንን ጠብቅ ሀገራችን ኢትዮጵያን ሰላም ያርግልን ይህችን ሀገር ሰላም ያድርግልን ፍቅር አንድነትን ያድለን አትውጡ ጨርሰናል ጸልየን ነው ምንሄደው ከሩቅ የመጣችሁ አላችሁ እናውቃለን እንግዲህ ታግሰን ይህችን ሰዓት የአብይ ጾም መሰብሰባችን ጸሎታችን እጣኑ ዝማሬ ሁሉ ወደ እግዚአብሔር የሚደርስ ነው ኢትዮጵያን ሰላም የሚያደርጋት ነው አገራዊ መፍረስ መበታተንን ይዘው የሚነሱትን ሁሉ እግዚአብሔር መልስ ሰጥቶ የአንድነትን መንፈስ ወደ ውስጣቸው የሚያስገባበት ነው ምን